جئي جهوليلال ٽين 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 پلو پايان ٿي مان جند پير تي. سائين سنڌي شهنائي ٻڌي دل گد گد ٿي ويندو آهي سائين مزو اچي ويندو آهي. مون کي ياد ٿي اچي اڄ کان 30 35 سال پراڻي ڳالهه اسان جا بابا هوندا هئا سيٺ وڌيو مل نالو هوندو هن ڪن ۾ چاٻي ٿورا ٻوڙا هوندا هئا ٿورا نه گهڻا ئي ٻوڙا هوندا هئا ۽ مٿي تي ٽوپي اڇي قميص هيٺ سائين ڌوتي پائيندا هئا ٻڌو هٿ ۾ لڪڻ، سئوٽ جي شادي هجي، ڪنڊ ۾ ائين بيٺا هجن، سڀئي نچن پيا، پوء ڪنهن هٿ کان وٺي اديء ان کي ائين هٿ اڳتي ڪري نچو نچو. پوء سائين بابا کي اهڙو شوق لڳو شهنائيء تي نچڻ لڳا، ٽين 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 ائين پيو لڳي، چون ٿا آيو ته هڙئي کوٻلا پر وڃو خوش هجو. پر سائين چاٻي نڪري وئي انهن جي ۽ بينڊ بند ٿي وئي. پوء بينڊ بند ٿي وئي تنهن کان پوء به اهي ويچارا نچن پيا. ڇوڪرا اسان بدمعاش سڀ کلڻ لڳا ته بابا بينڊ بند ٿي وئي آ. اسان جو هڪڙو ننڍو ڀاء سائين ڪيلاش نالو اٿس ان وٺي ڌوتي ڇڪي بابا جي بابا بينڊ بند ٿي وئي آ. بابا کي تيڏي مهل خبر پئي ڀئي ڌوتي منهنجي لهي وئي آ، بينٽ بند ٿي وئي آ. پر بابي کي ايڏو غصو آيو، وٺي لڪڻ سان ڪٽيائين منهنجي ڀاء کي، وڌيڪ سائين مون کي ڪٽيائين. ڳاڙهو ڪري ڇڏيائين سائين. پر سائين خوش هجن سرڳ ۾ مون کي خبر اهي، مينا ڪماريء سان ۽ شري ديويء سان جهولو جهوليندا هوندا، پڪ مون کي وشواس آ. انهن جو ئي آشيرواد آ. ڳالهه ٿا ڪجون، اڄڪلهه نموني نموني جا پروگرام نوان نوان ديکا ديکي ۾ هلن ٿا سٺي ڳالهه آهن جوتو چورائجندو آهي ساليون سائين جوتي چورائي وينديون آهن هڪڙو سائين پڪو سيٺ هجي پيء پٽ گڏ بيٺا هجن ائين ڦڻ ڪڍيون پيء چئي ته پٽ کي ڇا ٿيو نهين پاپا جوتا چورا لي گئي هين سنڌيء ۾ ڳالهاء منهنجو جوتو کڻي ويون آهن اڙي ها کڻي ويون گهڻي ساڍي ستين سئين جو وٺي ڏنومانء اٿي سمجهي اڍائي سئو ٽي سئو کن گهرياني ته ڏيجاني، وڌيڪ گهرياني ته منهنجو ئي پائلجانء، سمجهي. سنڌي سائين ڏاڍا پڪا ۽ مزيدار ماڻهو آهن. پر سائين اهي ته ٿي ويون مزي جون ڳالهيون، مان توهان سان هڪڙي وينتي ٿو ڪرڻ چاهيان. اسان جي سماج ۾ ڪجهه ڪريتيون به اچي ويون اٿو. انهن تي طرف ڌيان ڏيو ته سوني پي سهاڳا ٿي ويندو. ڏسو ڏاڍو حد کان وڌيڪ شراب کولين ٿا پيا. شراب پهريون به هوندو هو، پاپڙ پاڻي چوندا هئاسين، مجلس چوندا هئاسين، پر ٿورو ائين بلڪل ڄڻ ڀائي پرشاد جي روپ ۾. هاڻي هاڻي سائين ائين روڊن تي به کولين ٿا پيا، زائفون به پيئن ٿيون سائين، ليڊيز به. ائين نه ڪيو سائين، توهان وڏا سمجهدار آهيو، ان جو پرڻام صحيح نه ٿيندو. مردن کي ٿو چوان ان تي روڪ هڻو، پيار سان وينتي آ. هڪڙو انتم سين سائين. اڄڪلهه مهنديء تي الڳ گانا ٿا هلن، اسٽيج تي الڳ گانا، انتم ودائيء جو سين، ودائيء جو گانو هلايون، ڇوڪري سائين هر هر اچي ڪنڌ تي پيء کي روئڻ لڳي، پڻس سائين هڪدم ڪڙو، هون جائو جائو نه، پوء سائين پاسي وارو چيس، ڀائي رو موهن لال، فوٽو ٿو نڪرئي گانا ٿا هلن، رو نه، مان ڇو روان؟ اڙي روئندا ته اهي نه جنهن جي گهر هيء ويندي. جئي جهوليلال کلو کلو سائين.